سوئي گيس، رپورٽر نثار علي ڪٻر، بوزدار وڏا 12 ربيع الاول سهڻي محمد پاڪ جي ولادت جي حوالي سان جماعت اهل سنت ميلاد ڪاميٽي بوزدار وڏا تحريڪ لبيڪ پاڪستان جي طرفان عاشقان رسول ريلي ڪڍي وئي جيڪا نوراني مسجد جامع مسجد بوزدار وڏا کان شروع ٿي شهر جي مختلف جڳهين کان ٿيندي ناڪا چوڪ تي پهتي. ريلي ۾ لبيڪ يا رسول الله مدني جي آمد مرحبا جي نعرن جي گونجندي شهر جي مختلف روڊن تان ٿيندي ناگ چوڪ تي پهتي. ريلي جي اڳواڻي سيد يوسف علي شاهه جيلاني، سيد نور الدين شاهه جيلاني، ميلاد ڪاميڊي بوزدار وڏا جي صدر امجد علي ٽامري، مولوي ظفر علي ميتلو اڳواڻي ڪري رهيا هيا. جڏهن ته ڪنهن به اڻ وڻندڙ واقعي کي منهن ڏيڻ جي لاء ايس ايڇ او بوزدار وڏا آغا عابد علي پٺاڻ وارا سيڪيورٽي جا انتظام پڻ سنڀاليا. ڇو نه وري ميلاد ڪجي، عشق زنده باد ڪجي، ڇو نه وري ميلاد ڪجي، عشق زنده باد ڪجي، جاٿي ڪاٿي اوٿي بهاري عيد آئي، عيد آئي، جاٿي ڪاٿي او ميلاد جي آ تياري، عيد آئي، ماشاء الله محبوبن جي آمد واري عيد آئي. ها ڇو نه وري ميلاد ڪجي، عشق زنده باد ڪجي، ڇو نه وري ميلاد ڪجي، عشق زنده باد ڪجي، جاٿي ڪاٿي۔